अरे पोवी निशान छा थियो खुदा जी को मार पोइ रिक्शा ڪاڏو ڇڙي آيو هت ماري ٿو ڇو آهي ڇو آهي ها پوء ڇا ٿيو ٿيو ڇا ٿي ڇا ٿيو جت پڇي نه هٿ ڀڳل آهن ناسا ٽڙيل آهن مان ڇا ڪيان خدا جي پاڻي ناس تنهنجا ٽڙيل آهن مان ڪهڙو ڊاڪٽر آهيان ڇا؟ وڙهيو ڪنهن جي لاء؟ پاڻ پتو ئي توکي ڇا ٿيو؟ ڏکڻ سور آهي ڏکڻ. ڪهڙا سور اٿئي؟ ڇا ڪيو؟ ڪير وڙهيو تنهنجي باري ۾؟ ڪهڙو وڙهيو؟ پولنگ تنهنجو ڪير وڙهيو؟ مان وڙهيو آهي نه. خدا جي مار پولنگ تي مان تي خون جو ڪيس ڪرايو هو بچي ويو. ماڻهو مريا ڌڪ لڳا زخمي ٿي مان چيم چنبو چاٽ هڻي موٽ ڪڍيو ته بندوق کڻي آيو. تون هرائي بيٺو هيس ڌڪ مڪي شروع ڪئي. اهو ته مان چيم نه مان چيم ته ڪو لٺ هڻو ڪو بنڊي هڻو ۽ چنبو هڻو. ڀائي چاهي ڪارتوس لڳل آهن ڇا باقي. نه تو فائرنگ ڇو ڪئي مار پئي خون کي چيني پئي آ نه. اڙي فائرنگ نه ڪيا تون هارائي هلا وٽ. توکي ماني ملي پو چانهه مليو ته تون فائرنگ ڇو ڪئي خدا جي مار پر مرد ماري آ ڇا. ابا ڇا ٿيو ٿي هاڻي مان ڪيان ٿا ٻڌائي ته. سگهو ڏکڻ دا وا. مان توکي سڃاڻان نٿو آهين پيو ڪير. اڙي ڇو سڃاڻي the vote کٽي ويو. ووٽ ته کٽي منهنجي اوهان سان محبت هئي نه. هي هٿ ڪنهن جي ڀڳل آ. هي هاڻ ڇا ڪئي مان ٻڌائي ته ڪهڙي مان ڪوارو مل آڌي the خدا. هي ته مان اڙجي ويم نوڪر خاني ويا آهن سڀ ماريندو مان کي. ڀڳل آهن. چولو ته پائي اچ پهريون. پاسري ڀڳل آهن وڏيرا پاسري ڀڳل آهن. نه نه توک ماني گهڻو کاڌو ٿي پاسري مانين جي ڪري ٿيو ٿي نه. پر لٽ پڇڙ پيا باپرا ڌڪ پڇڙ پيا. اهو ته ڳالهه صحيح ماڻهو چنبو هڻي نه بندوق کڻي تون پولنگ ۾ بيهي ته خون مانجي ڳچي ۾ پوي ها نه. خون تنهنجي ڳچي ڌوڙ پئي اسان سوٽيون کاڌا تون ڪا ڌوڙ وڏيرا ويچي به نه آهي. مان کي فون ۾ بعد ۾ ٻڌايو ته تو انهي بندوق بندوق ڇو کنيو ٿي. ماريندي يا مان کي هاڻي ٻڌائي آهي ڪير پهريون ڪال اڃا مٿان ان جي پارٽي جو هجي پوء. مان ان جي پارٽي هجان توڏي اچان ڪائي ڪائي. پيٽ وڌائي ٿو. خدا جي ڪو مار پوي محبت سان پيٽ وڌائي. مان کي کڻي وڃي اسپتال ۾ ڀري ڏنو آهي. اسپتال. ٺپو هڻ جي بچايو. نه ڪنهن جو پٽ ڪنهن جو پٽ ڪنهن جو. مان پٽ آ کائو خان جي. کائو خان ڪنهن جي پٽ هن کي مان سڃاڻان ئي نٿو. اهو الڙ خان جو پٽ آ. الڙ خان ڪنهن جو پٽ آ. اهو گلڙ خان جو. گلڙ خان ڪنهن جو پٽ مان ته سڃاڻان ئي نٿو نه. ولڙ خان جو. ولڙ خان ڪنهن جو وري. اهو جهنگل خان جو. الله انهن ۾ آ جهنگل وارن مان آهين. اوڙي اهو ته هاڻي ظاهر ٿي آيو ها. سڄي عمر ڪاڏي هيا هو. ڪني چچيو پائڻ وارا ڪني بوٽ پائڻ وارا هاڻي سڃاڻي ئي نٿا. هاڻي مان ڪاڏي هاڻي سڄو راز مٺايون آيا ڪنڍيون آيا ۽ راڳ هليو. توهان کي ڪنڍين جي ڳڻتي آ. هاڻي تو ڪنڍي ئي نه آندو ٿي نه. هٿ ۾ زخم آهي نه زخم. هاڻي ائين ڪر ٿو لي آندو پائيڊان هي رت جو هتي خون جو صرف نالي ويا هو پائيڊان ڏيئي ماڻهن کي جان ڇڏيا مان جو پئسا سڄا پائيڊان ۾ ويا. پائيڊان ۾ هن جا پئسا ويا اسان جا ڦٽن جا سور جا ڪير. اهو ته مان پٽي ٻڌائي ٻڌائي ٿڪجي پيم ايترو وربو نه آهي توهان بندوق ڇو ڪي پولنگ اسٽيشن ۾ ماڻهو وڙهي چنبو هڻي مائونٽ کٽي نه بندوقون کڻي اچو. رات چيو ته مان جڏهن هاڻي توهان گوليون هلايو. مان گولين جي نه ته لٺو هڻو چنبو هڻو ماڻهو ائين پولنگ اسٽيشن ۾ بندوق کڻي خون ماتي پوي ها نه. خون تو ته ڌوڙ پيا. هاڻي تون هي کڻي وڃ تون هي کڻي وڃ ٺيڪ ٿي ويندي. انشاء الله ٺيڪ ٻيهر مان اوطاق تي نه ايندين وري 4 سال کان بعد ملنداسين. مان تنهنجي چاهيندو آهيان وڏيرا. ها هل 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 ويلا. خدا جي مار پئي ماني کارائي مائي چانهه پيارو مائي پائيڊو لئي مائي ٻه جھاڙي ڪجھ به ٿئي نه ڏي ڇڏي مائي هتان ڪالي ويو ڇوڪرا ڇوڪرا هن کڻي وڃو سچو ٻاهر اڙي نه کڻو اڙي نه کڻو وڏا سچو لاء وڏي نه توکي نه ڇڏي ٿو وڃي سچو۔